السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او ہمے ڈولا منی دوستاں، او آخری مسئلہ مرچی میں جنازہ چست کنگ و آئی پشتا روگ۔ جنازہ چست کنگ، آئی پشتا روگ واجب ہے۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم صحیح بخاری و مسلم گوشتے، حق المسلم علی المسلم ست۔ گوشتے، یک مسلمہ دومی مسلمہ سرا حق ہستے، حقوق ہستے، مسلمانانی وت موتا درمیانا۔ و ہمے حقوقاں چہ یکی نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، گوشتے، اذا مات فاتبعه۔ گوشتے، اگر مرتے آئی جنازہ گوما بزاں برو گوں تاکہ دفن کنگ ببی۔ جنازہ چست کنگ و آئی دفن کنگ، آئی گوما روگ واجب ہے۔ و مزنیں ثواب ہستے۔ آ مردم کہ جنازہ ہمراہ بیتے، دا نماز دے ببی، آئی سرا نماز کن، پدا روتیں دا دفن کنگ ببی، مزنیں ثواب آئی ہا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتے، گوشتے، من اتبع جنازة مسلم حتى يصلى عليه فله قيراط، ومن شهدها حتى تدفن فله قيراطان. قيل يا رسول الله وما القيراطان؟ قال مثل الجبلين العظيمين، وفي رواية كل قيراط مثل أحد. نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے، آ مردم جنازہ ہمراہی روتنگو دا نماز کا آئی سرا، آئی قیراط ثواب رسی۔ قیراط چی؟ جبل احد آیا کہ مدینہ اشتہ دیتا چنچکے کوہ مزنے، گوشتے امینچو آئی ثواب رسی۔ جبل احد کدا۔ آ مردم کہ روت جنازہ نماز دا، نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، نماز کن جنازہ سرا، آئی ہمیں جبل احد ڈولا ثواب رسی۔ گوشتے، ومن شهدها حتى تدفن، و آ مردم پدا ہمراہی بیتے دا کل کنگ بی بی، آئی دو امینچو کوہ ڈولے ثواب رسیتے۔ آئی دو امینچو کوہ ڈولے ثواب رسی۔ بلے ای چیز منی دوستاں خاص سے مردینان واسطہ، چہ جنینان واسطہ مکروہ ہے کہ جنازہ ہمراہی برون تنگو نماز بکنا سرے پد دفنا، اے مکروہ ہے جنینان واسطہ۔ حرام نہیں، مکروہ۔ چی حدیث ہستا؟ صحیح بخاری و مسلم، حدیث ام عطیہ، گوشتے، نهانا رسول الله صلى الله عليه وسلم عن اتباع الجنائز ولم يعزم علينا۔ گوشتے، نبی صلی اللہ علیہ وسلم مارا منع کتا کہ ما جنازہ ہمراہی بروے گوں جنین بزاں، بلے بزاں مئے سرا ترندی نہ کتگی، منع ہی کتا، بلے ترندی نہ کتگی، گوشتے، مارو یہ حرامی انا، بزاں مکروہ ہے، جنین نہ رو گوں جنازہ ہمراہی۔ او جنازہ برگا سنت ہمشی کہ تیز ببرنتی جنازہ، کمو وتی گاما تیز بکنن۔ درک مبا، بلے وتی گاما کمو تیز بکنن۔ تیشی نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، حدیث صحیح بخاری مسلم ہستے، گوشتے، اسرعوا بالجنازة فإن تكن صالحة فخير تقدمونه عليه، وإن تكن غير ذلك فشر تضعونها أو تضعونه عن رقابكم۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، جنازہ تیز ببرے۔ اگہ شریں نیکیں مردمی بیتا، شما آئی شریں جاگہے ءَ برگے، چیا آئی قبر یک باگی بیتیں جنت ءَ۔ اگہ بدیں مردمی بیتا، شما بزاں چھٹے آئی چی دوارے کل کنے۔ گڑا سنت ہمشی کہ کمو تیز بکنا۔ شریں آ مردم کہ جنازہ ہمراہی ءَ رو، سنت چی ایں؟ مردم جنازہ پیسر بباں، ہمے کہ پادانی گوننگو، اگاں پشتا ببنتے، اگاں راستی کپا، اگاں چپی کپا۔ سنت ہمشی کہ آ مردم پادانی جنازہ ہمراہ، وقتی کہ جنازہ برگیں نماز واسطہ اگاں کل کنگے، آئی دیما بھی شت کنے، آئی کشا تو راستی کشا بھی بیت کنے، آئی چپی کشا بھی بیت کنے، آئی پشتا بھی بیت کنے۔ بلے آ مردم کہ سواریں، مثلاً ہپسا سواریں، اگاں ہشترا سواریں، اگاں ہر چھولاکی سواریں، جنازہ ہمراہ روگیں، سنت ہمشی کہ جنازہ پشتا بھی بی۔ سواریں مردم جنازہ پشتا بہ بی، آ مردم کہ وتی پادانی سرا روگیں، آ ہر جاگہے جنازہ پشتا و دیما ہر جاگہے بیت کن۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائی رہی، گوشتے، الراکب یسیر خلف الجنازہ۔ گوشتے، آ مردم کہ سواریں، آ جنازہ پشتا بہ بیتیں۔ والماشی حیث شاء منها۔ گوشتے، آ مردم کہ پادانی، آ مستر وتے۔ جنازہ دیما بھی بیت کن، پشتا بھی بیت کن، دوئیں کشاں بھی بیت کنتے، آ مستر وتے۔ یہ روایت کتا ابو داؤد و حاکم، بخاری شرط سرا و امام البانی صحیح قرار داتا۔ دگہ یک مسئلہ جنازہ نے، اگاں جنازہ مثال تو نشتگے، جنازہ گوست، چی پاد کائے جنازہ واسطہ اوشتے، چیا پیسرا شروع چونائی نبی صلی اللہ علیہ وسلم ہمیں امر داتگاں۔ اگاں مثلاً نشتگاں، چو جنازہ گون انت گوستا، باید ہمیں مردم کہ نشتگاں پاد بیاں بوشتنت۔ او ہمیں ڈولا اگاں جنازہ برگ بیتے کل کرا، دانکہ جنازہ زمین سرا اور ایر کنگ نہ بیتا، آ نہ نشتگاں اجازت نہ بیتا اے چیزا۔ کس نہ نشتا دانکہ جنازہ ایر کنگ بیتا قبر سرا، پدا گڑا اے حکم بدل کنگ بیتگا، نسخ کنگ بیتگا، گڑا اجازت داتگا نبی صلی اللہ علیہ وسلم کہ بنندنتے۔ اگر جنازہ تو دی گوزگیں، پروانی بنند پاد میا۔ ہمیں ڈولا جنازہ اگاں دنیگا ایر نہ بیتا قبر کرا زمین سرا، پروانی نشت کنے۔ چی حدیث ہستا صحیح مسلم ءَ، ابن ماجہ روایت کتگا، حدیث علی رضی اللہ عنہ فرمائنیتے، گوشتے، قام رسول الله صلى الله عليه وسلم للجنازة فقمنا ثم جلس فجلسنا۔ گوشتے، نبی صلی اللہ علیہ وسلم شروع پاد اتکا کہ جنازہ دیتا۔ رندا گڑا آئی چہ رند رسول اللہ نشتا، ما بھی گڑا نشتگی۔ بزاں اے شروع ای چیز بیتا، اے حکم، رندا اے حکم بدل کنگ بیتا۔ و دگہ یک حدیثے فرمائنتے بھی علی روایت کتا، اے حدیث است شافعی، امام شافعی، امام احمد روایت کتا، گوشتے، كان رسول الله صلى الله عليه وسلم يأمرنا بالقيام في الجنازة ثم جلس بعد ذلك وأمرنا بالجلوس۔ گوشتے، شروع نبی صلی اللہ علیہ وسلم پاد اتکا جنازہ واسطہ۔ و رندا مارا گڑا امر داتا کہ بنندے، پروانی پاد میائے بنندے۔ بزاں گوشتے گڑا من رندا نشتگی۔ و دگہ یک روایتی بھی ہستے، طحاوی روایت کتا کہ گوشتے اے جنازہ انچو موجود بیت عراق ءَ، علی دورا رضی اللہ عنہ دنیگا ایر نکتگے اے جنازہ، درو مردم اشتاتگاں۔ چیا آیاں سوچتا کہ اے دنیگا سنت ہمیشہ کہ مردم منندا۔ گوشتے گڑا علی رضی اللہ عنہ اشارہ کتگا وتی دستا گوں بنندے۔ بنندے۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم مارا امر داتا، پیسر شروع کہ بوشتے، رندا گڑا مارا امر داتا، گوشتے کہ پرواہ نیستے، اگر جنازہ دنگا ایر نبیتا، پرواہ نیستے، بنندے۔ اے منی دوستاں، لہتے احکام تا جنازہ ما پیش کتا۔ و دیمی مجلس انشاءاللہ اگر اللہ تبارک و تعالی مارا توفیق دنتے، نماز بارہ ہبر کنی جنازہ و دفن دیمی مجلس انشاءاللہ۔ و اگاں کسی منی دوستاں اے مسئلہ توکا چیزی سوالی ہستیں، سوال وتی جست بکن۔ هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد وجزاكم الله خيرا۔